نئے فیکٹری جوڑاؤں عمران خان کا خواہش تھا. منہ ہر کال ہیروئن چرس افیوم دا ڈیر مقدار بنی نسو دانو وسے سو غیر ملکوں نہ گینا دمیانے جوڑائی نو اے اگے فیکٹری عمران خان انشاءاللہ ارادالہ واقعی بنی کار شروع دا چاہا با مو پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خلق و جوان خشی کا خیر انشاءاللہ نوے فیکٹری جوڑاؤں عمران خان کا خواہش تھا. مو ہر کال ہیروئن چرس افیوم دا ڈیر مقدار بنی نسو دانو وسے سو غیر ملکوں نہ گینا دمیانے جوڑائی نو اے اگے فیکٹری عمران خان انشاءاللہ ارادالہ واقعی بنی کار شروع دا چاہا با مو پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خلق و جوان خشی کا خیر انشاءاللہ نوے فیکٹری جوڑاؤں عمران خان کا خواہش تھا. مو ہر کال ہیروئن چرس افیوم دا ڈیر مقدار بنی نسو دانو وسے سو غیر ملکوں نہ گینا دمیانے جوڑائی نو اے اگے فیکٹری عمران خان انشاءاللہ ارادالہ واقعی بنی کار شروع دا چاہا با مو پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خلق و جوان خشی کا خیر انشاءاللہ نوے فیکٹری جوڑاؤں عمران خان کا خواہش تھا. مو ہر کال ہیروئن چرس افیوم دا ڈیر مقدار بنی نسو دانو وسے سو غیر ملکوں نہ گینا دمیانے جوڑائی نو اے اگے فیکٹری عمران خان انشاءاللہ ارادالہ واقعی بنی کار شروع دا چاہا با مو پا اللہ پا فضل سر پا تیرا کیا فیکٹری لگو چاہے لکو خلق و جوان خشی کا خیر انشاءاللہ.